باب 11. ربکا. ماه و سالأن بوگوذشتیدی. ایبراهیم د پیر بوسته. اون خو خادمَ اوسه کوده خو زادگاه، خو فک و فامیلأنٚ میأن کی ایتأ نامزد خو زأی ایسحاقٚ ره بیأفه. خادم 10 تأ شتور و ایتأ عالمه خورمه پیشکشیأنَ اوسده و راه دکفته بوشو شهرٚ ناحورٚ طرف کی ایبراهیمٚ برأر اویه ایسه‌بو. ایروز غروب دم فأرسه ناحور. هوطو کی زنأکأن آب اوسدنٚ وسی اموییدی چا سر کی بیرونٚ شهر نهه‌بو، خادم شتورأنَ بینیشأنه چا ورجه و دوعا بوکوده و بوگفته: ای خوداوند، مرَ کمک بوکون. هسه ا شهرٚ مردوم و دوخترأن آب اوسدنٚ وسی چا ورجه اییدی. دوعا کونم کی او دوختری کی وسی ایسحاقٚ نامزد ببه، آب اوسدنٚ وسی ها چا سر بأیه. من اونی جا آب بخوأیم، بزین هم مرَ آب فده، هم شتورأنٚ ره چا جا آب فکشه. اطویی من فهمم کی تو اونَ اینتخاب بوکودی. هنوز اونٚ دوعا تومامَ نوبوسته‌بو کی بیده ایتأ دوختر کی ایتأ خوم به دوش دأشتی فأرسه چا سر و خو خومَ پورَ کوده. اون ربکا نام دأشتی و خوش‌بر و رو بو. خادم بودو بودو بوشو اونٚ ورجه و بوگفته: خوأهش کونم تی خومٚ جا ایپچی آب مرَ فدن. ربکا خو خومَ بیجیر بأورده، اونَ آب فده و بوگفته: تی شتورأنٚ ره‌یم چا جا آب اورم کی سئرَ بید. خادم وختی ربکا مهربانی‌یَ بیده، شادَ بوسته و ده دأنستی کی خوداوند ا دوخترَ ایسحاقٚ ره اینتخاب بوکوده. بزین ربکا جا وورسه: تو کی زأی ایسی؟ ربکا وگردسته بوگفته: می پئر بتوئیله. بتوئیل ایبراهیمٚ برأرزه بو. وختی خادم ا گبأنَ بیشنوسته، خو سرَ بیجیر بأورده، خودایَ شکر بوکوده، بدأنسته کی خوداوند اونٚ دوعایَ جوابَ بده. بزین بوشو بتوئیلٚ خانه و بوگفته: ایبراهیم مرَ اوسه کوده کی ایتأ نامزد اونٚ زأی ایسحاقٚ ره بیأفم. و تومامٚ او ماجرایَ اوشأنٚ ره تعریف بوکوده. ربکا پئر و مار خوشأنٚ زأکَ وورسه‌ییدی: تی دیل خوأیه ایسحاقٚ زن بیبی؟ ربکا خو سرَ بیجیر تأوده و بوگفته: بله. بزین ربکایَ اونٚ ندیمه‌یأن و ایبراهیمٚ خادمٚ امرأ اوسه کودید کی بشه، چونکی یقین دأنستیدی کی خودا هطویی خوأستی.